بسم اللہ الرحمن الرحیم۔ ن٘ی منتخ پو لہ اخون اسحاق، مدرسہ اکبریہ نیونیور۔ ن٘ی عمر پو گوید جو دوسے دی وخ لہ 62 سال ن٘ی عمر سونگسے۔ یا جوا دی ایریو لہ زیربی اِن جو برکھور دا۔ دینگ نہ یلپو ن٘یا شونگلے علاقہ، تھور پو لہ برکھور دا۔ ن٘یا شروع شروع یودپو جو ن٘ا نمبو مرحوم حولدار علی محمد صاحب، کھو سی ن٘ا لہ دیوی راہی مِنس۔ ن٘ا فوجِنگ یودپا گلگدینگ نُو جوان کُنی سی چراغان بیدسُوک عید کُنی ہا۔ زیرے کھو ن٘ا لہ دو زیربا نہ ن٘ا زیرس لے گل محمد ویلکم، ن٘دانگ سہ بیا نہ چھوق۔ ن٘دانگ سہ کنگمہ یودپِن لقپہ یودپِن انشاءاللہ ن٘دانگ سہ ن٘دانگ نِ٘یسکا دے ن٘دانگ لہ ینگ لہ انشاءاللہ ن٘دانگ لہ روخ بوخ سہ تھوب تُوک ن٘دانگ لہ۔ دو زیرے نہ ن٘یا بسم اللہ زیرے یا علی مدد زیرے ن٘یا بیُونگ۔ بیُونگسے نہ ن٘یا نِ٘یسکا سی شروع شروع ہا آرمی مشین کُنِنگ سونگسے نہ ن٘یا سی آرمی مشین والونگ لہ ن٘یا دینے دینے سلسلے بید۔ یانگ زونا ن٘یا سی تعاون بید یدانگ لہ۔ یدانگ سی بُورے کھُورونگ اونگسے نہ یہنہ شِنگفے چھونچی چُوسے کھُور سونگ بُورے ریڑے زیرے۔ ن٘یا شِنگفے بُورے ریڑے کھیونگسے نہ ڈرونگ نُو مجلس بیاسپی سے ن٘یا سی دخون چی تھِنگسے نہ ژھرمہ ژھُن ژونگ دینگ نُو ن٘یا لہ چندے فونگ یدانگ لہ گنجائش سونگفی حسابی زونا سُو خمُول فچو سُو خمُول غا۔ یوزو فوجو زیرے تنگما نہ دے زمانی نُو 300-400 روپیہ جمع گویدپا۔ یوبی ن٘یا سمار چی کھیونگیدپا۔ کھیونگسے نہ ن٘یا دو بی نُو پٹرول چی لیٹر چی خسُوم چی کھیونگسے نہ ن٘یا دو دینگ ہرکِمسے نہ چراغان بیدپا۔ چا زیربا نہ کھا موتپو یودپا۔ کم سے کم 3 فٹ، 3.5 فٹ کھا اون٘یدپا دو وخ پی نُو۔ اونگما نہ یو میدپا دو لہ مسئلے حل میدپا۔ پٹرول پو تنگما نہ مے زوانگ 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 برید پا دے وخ پِنگ نُو۔ دے بی جُوک پِنگ نُو ن٘یا لہ یوہو سونگ۔ میُو لہ سچو سونگ۔ یہ روخ لہ اونگ کھن کُنی زیرس ن٘ا لہ لئی وزن پو لئی یوہو گوید۔ یدانگ یو لہ ینگ چنگ سسٹم چی یود مید زیربا نہ ن٘یا سی زیرس ن٘ا لہ ینگ چنگ سسٹم نہ مید۔ سمن چھمفی بوتل گنگمہ ہُشیار بیاسیو گنگمہ سی۔ یونگ دمسے نہ ن٘دانگ سی گربہ چِک لہ مین شُو شُو گور چُوکسے نہ ن٘دانگ سی دے سسٹم پو بیدس۔ ن٘ا دے سسٹم پو بیاسے لوہور چی بیا نہ اوتپو تھُور تھُو چِک سہ مید لا سونگسے مخٹ۔ مخٹ پہ نہ جُوکپا ن٘یا سی میُونگسے دے ننگ منگ لہ روغن تنگمہ گیٹ بیر لہ روغن تنگمہ ریڑے ن٘یسے ننگ منگ تنگسے روغن تنگیدپا دے زمانی نُو۔ چھوغو چھوغو میُون٘ی، میُون٘ی نہ ن٘یا ڈبونگ زدمین کھیونگسے نہ ن٘یا جمع بین 50، 60، 30، 40 زوقپو ن٘یا سی جمع بیاسے دے ڈبونگ گنگمہ کٹھے بیاسے دو گربی شری کھیرے کھونگ لہ دونگ لہ سیار تنگمہ لہ بوچوس آدھا انچی پیپ پو کھیونگسے نہ ہلکا پیپ چی اون٘یدپا ن٘تی بربل نہ پردہ تنگمی۔ دو کھیونگسے ن٘یا دو ختُوبسے تنگسے ن٘یا دو بی نہ سٹارٹ بیاس۔ دو بیاسپی نہ ژام تو خلُونگ اونگ نہ سا ن٘یا لہ دو بی ہا مشکلات موغا اوت کُن برے خڑے کافی حد تک ن٘یا لہ بی ہا لیخمو سونگ میُونگ گنگمہ تھد۔ دوسے خدا پی شیردے ہا ن٘یا لہ گرونگ نہ حاجی مبارک یود اچھا خاصا ن٘یا لہ تعاون بین۔ یا گونگ یو لہ حاجی حسن دونگ، حاجی جعفر دونگ کھونگ کھلانگ لہ ڈن فی دکانی نہ کھونگ سی ن٘یا لہ ژِلے ژلے یوہو مِنس۔ دے نہ دوسے دیوی لو ن٘یس سُوم سونگ ن٘یا ینگ سُو لہ کھوانگ مہ زیربا، ن٘تی کامی ہلانگسے نہ ن٘دانگ مہی نہ چِک ن٘یا سی میٹنگ چی بید، جوان گنگمہ لوب دمسے اون٘ید، دوسے نیا نسل گنگمہ کُوتی ژھرمو کھو جوان کُن کھونگ اونگسے نہ ن٘یا لہ سُو 50 چی سوے سوے کھورونگسے فن٘ید، اے باقی ن٘دانگ یہ نذیر احمد، حولدار محمد جوان پو کھو یود، شریف صاحب یود، دی ہا شکیل صاحب یود، یا غلام حسین جوان پو یود، یوتوخ پو یوتوخ پو گوپا اونگ یود دوسے ژھد فی گُرو بی نہ دونگ جوان کُن ن٘یا تعاون بیاسے ن٘یا نِنگبو اونگ 30، 35 نفر تک ن٘یا لہ دوسے خدا پی شیردے گوپا ن٘یا مینگا ن٘یسی بیاسپی چراغان پو لہ دوسے 30، 35 ہِنگ تھونسید خدا پی شیردے ہا۔ یو ہرژقمہ زاری روخ، ایمونگ روخ۔ وانا خدا لہ لک لک شکر، دوسے جق پہ جق ن٘یا لہ جُل اُل زوغن یود، تعاون بین یود، فُوتی ژھرمو سونگ جوان کُنی، ن٘ا کھونگ انچن محنت کھیسید۔ نیونگ گنگمہ زیادہ سے زیادہ 17، 18 سال، 20 سال پہ جوان کُن یودپِن۔ ن٘ری دوسے 62 سال سونگسید۔ اللہ کی فضل سے دوسے کھوانگ سا یونگ گنگمہ پہ تسے ن٘ا آگے یار یومی یودپا ن٘ا کھونگ کھوتی ژھرمو گوا ن٘ا رگسید، ژھرمہ سونگسید، یانگ چوس ن٘ئی میٹنگ کُنِنگ نُو یانگ شخسے نہ یہ نظام پو یانگ فچوس، باقی یانگ یا کھیرے گوا مید دیرے کھونگ یودپا۔ دوسے ایڈوکیٹ صاحب دیرِنگ ن٘ا لہ اونگسے زیرس ن٘ا لہ یانگ رگوسین یود، یانگ کھیرے گوے اِن، تاریخ ہو بیا لہ زیرے۔ ژھرمو گوا کھونی بون٘ا تعاون بیاسے ن٘ا دیکھہ چِک حاضری تنگفی اِن جو۔ ن٘یا اون٘ید جو انا نہ 2 بجے اون٘ید، یہ سامان کُن سُولو دے سیار بار کُن سُولو ڈبونگ دونگ سیٹنگ بیاسے تیل کُن گیلن کُن تنگسے دیونگ گنگمہ لہ تقسیم بیاسے مِنے ن٘یا یار اونگما من نہ 3 بجے ن٘یا دے نہ روانہ گوید۔ گوانہ 3، 3:30 بجے تے ن٘یا دی یار پی ہا تھونے نہ دی کھونگ لہ دے گنگمہ تقسیم بیاسے مِنے نہ کھونگ کھوتی جگونگ ہا یا حسین یا لبیک یا حسین زیربی۔ ن٘یا بیوس یونگ کافی محنت بیاسے دونما ن٘یا فیرے کھئِک زان بان کھورونگسے دیونگ گنگمہ فچوسے رگیانگ ترقی شکر فیوسپن۔ دو بی ن٘یا سی من چِک نِ٘یسی ہو کھیونگسے تنگفِن۔ چونا۔ چونا کھیونگسے دیونگ گنگمہ لہ چونا تنگسے یودپِن۔ دیونگ ریپیرنگ سہ ن٘یا سی لوکھورِنگ نہ لو نِ٘یس لہ یا نہ ردوا با اونگسے خراب سونگفی صورت پِنگ نُو ن٘یا دیونگ ریپیرنگ سہ بین، ن٘یا فچوین۔ ن٘یا سی پہلا 13 رجب لہ ن٘یا سی دی چراغان بید۔ دو بی شُول پِنگ نُو ن٘یا سی 3 شعبان لہ بید جو۔ 3 شعبان یوک پِنگ نُو دے نہ ن٘یا لہ خدئی شزدے ہمیونگ سی تعاون بیاسے پینے پینے تھوبا نہ ن٘یا دی خسُوم پو تا کھوانگ ن٘دانگ آلریڈی بین یود۔ دوسے ن٘یا ارادی ری ہو سہ بین عنقریب 20، 22 سال تے لو گوید۔ پہلا پہلا ن٘یا دی عید خسُوم پو یقسے یودپِن۔ 1984-85 نہ ن٘یا سی شروع بیاسے یودپِن۔ کھئِنگ سونگسید، غبیار لہ سونگسید، ستونو سونگسید، خپیرو سونگسید۔ دو لہ ینگ ن٘یا سی گیب نُور بی کھوتی ژھرمو سونگ جوان کُنی دو سی اونگ یودپی ہونگ مید دوسے۔ گوانہ گو تا مرحوم کل محمد تا سونگسید، باقی یود نونگ رگسپی شمارینگ دُوکسے نہ نونگ یار اونگما مید۔ دِرِنگ ایڈوکیٹ صاحب ن٘ا لہ تاکید بیاسے یانگ چِک یار شق فوقسے کھوربو وار گوسے دو نہ ن٘ا اونگفِن۔ مید نہ دی جوان کُن کھوتی ژھرمو سونگ کھونگ ن٘ا لہ معاف بیاسے یودپِن پا۔ یانگ مہ سونگ نہ رے چنگ ہو مید، یانگ یہ میٹنگ زیربا یانگ شق فوقسید۔ یونگ پینے پینے زدمسے یونگ سسٹم کُن زیرے دو بین اے بین زیرے ن٘ا لہ یو زیرے نہ یانگ لوقسے شخ نہ چھوق زیرے۔ گوانہ ن٘ا میٹنگ بیاسفی سے ہا ن٘ا غیر حاضر دُوگو مید۔ گوانہ کھونگ سہ ن٘ا اونگما نہ اشین تھدید کھوتی ژھرمو سونگ جوانی لہ برکت مین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ن٘ی منتخ پو جو نذیر احمد جو، عمر قریباً 40 سال گوید۔ رجب بھائی ن٘ئی شکریہ ادا بید کہ ینگ دی ٹائم فیوسے دی یار جوان کُن نمبو دی ن٘ئی دخوا برخوردار شخفی۔ او درین دی عظیم جق پی حوالی کھہ تمام محبان اہل بیت لہ منجی عالم بشریت امام زمان، امام عصری یوم ولادت حوالی کھہ بہت بہت مبارکباد پیش بید۔ اور دی چراغانی بنیاد پو ن٘ئی مرحوم والد صاحب علی محمد جذبے کے نام سے مشہور یودپا جو، عام میونگ دے منتخ سی پہچان یودپا۔ والد صاحب نہ دیو اخون اسحاق دونگ ژھرمو سی بنیاد تیقفین جو۔ اور ن٘ئی 12 سال عمرینگ نُو ن٘یا دی برخوردہ چراغانہ لو شروع سونگفِن ن٘ئی والد صاحب دونگ نمبو۔ اور شروع سٹارٹنگ چراغان ن٘ا قریباً ن٘ی 12 سال عمرینگ ن٘یا والد صاحب دونگ نمبو چراغانہ لو شروع بیاسپِن۔ دے وخ پو ہلتاسے دوسے کافی ن٘یا دیوبی بہتری کھیونگسے جو۔ دیوبی نُو ن٘ئی جوان کُنی بہت رول یودپِن۔ ن٘ئی شریف زیرے، شکیل زیرے۔ دو دی نَیو فی جوان گنگمہ سہیل۔ یو ژوخ جوان ژامبو دوسے دِرِنگ عیدی حوالی کھہ، جشن حوالی کھہ تھونگ تھونگ مید۔ دی جوان فُرونگ کافی دی بہتر بی بینُو کھونگ کافی تعاون یودپِن جو ن٘ا لا۔ اور دی بلتستانی دی سرزمین اہل بیت زیرے جو، ن٘تی دی سرزمین پی کھوانگ چراغانی بنیاد پو قریباً 84-85 کھونگ سی بنیاد تیقفِن جو والد صاحب دونگ سی۔ مرحوم ن٘تی مفسر قرآن شیخ محسن نجفی فیاق پو سی سرزمین اہل بیتینگ نُو پہلا چراغانی بنیاد تیقفی ن٘ئی مرحوم والد صاحب نہ دسے ن٘ئی چراغانہ کمیٹی لا ایوارڈ چی مِنی یودپِن جو بادشاہ محسنی سی۔ اور دو بی بعد لہ ن٘ئی دی چراغانہ ہلتاسے نہ ہر جگہ کھہ اسکردوئینگ نُو، خصوصاً ضلع اسکردوئینگ نُو مختلف جگہ کھہ کوارتو سونگ سامونے، دی سا لہ چوندا سونگ جو، دی سا اولڈنگ سونگ، دی آگا کھرپوچا سونگ، دی پورا ن٘یا بیاسپی بعد لہ دی چراغانی آغاز پو سونگفِن۔ الحمدللہ دوی بعد لہ دو ہزار کوئی 14-15 نُو ن٘یا سی محسوس بیاس کہ یار ن٘تی دی بلاک پو خوبصورت اور پورا اسکردوئینگ نُو سب سے بہترین جگہ اِن۔ تو ن٘یا سی امام نمبو ن٘تی ایک محبتی عقیدی اظہار فری ن٘یا دی لبیک یا حسین پو بنیاد تیقس۔ دی لبیک یا حسین پو سی یہ جوان کُنی تعاونی کھہ ن٘یا سی دی ربسپِن جو۔ دوی بعد لہ دوسے دیوسا قریباً پورا بلتستانی نُو یا شگر شوس، کھرمان شوس، یا کہ روندو سونگ، تمام ضلعینگ نُو بڑق گامی کھہ کبھی جگہ چِنگ یا لا بیک یا حسین، جگہ چِنگ یا علی مدد، جگہ چِنگ یا مہدی، دی انگما سہ انشاءاللہ ن٘ئی دی جوان کُنی جذبو ن٘ئی فیون٘ی کوشش کھہ دیو سہ پورا جو ضلع بلتستان پو لا ضلع سکردو ضلع گنگمی، بلتستان ضلع گنگمی سو شروع سونگسید جو۔ باقی ن٘ا یری چینل واسطہ گیان چِک یدانگ گنگمی، ہلتاکھن گنگمی شکریہ ادا بید اور گنگمہ لا دینگ دی عظیم جق پی حوالے کھہ مبارکباد پیش بید۔ ساتھ ہی ساتھ ن٘ئی جوان گنگمی سہ ن٘ا شکریہ ادا بید کہ کھونگ ن٘یا لا ہر وقت ژامژے مائنس یود نا، کھا یود نا، کھا لا کھونگ مہ جِکفا، ڈراخمو لا مہ جِکفا جوان کُن اونگمن۔ ن٘یا سلام پیش بید، دو پو ژھونژے عمری 10 سالی، 12 سالی بلبِس کُن اون٘ید۔ ن٘یا ڈراخمو وجہ سے کھونگ واپس تنگ کھونگ خا اونگمن۔ پھر بھی ن٘یا کھونگ گائیڈ بیاسے کھیر اونگمن تاکہ نیکسٹ سال اونگمی آئندہ زندگی نو یہ جوان کُنین یونگ سی دیو آگے سنبھال بین۔ گوپا جس طرح ہمارا والد صاحب مرحوم نا، اخون اسحاق نا، ن٘ئی اپو غلام حسین نا، ن٘ئی ماسٹر مختار صاحب نا، نثار احمد لاہوری دونگ جو ن٘ئی جوان کُن ژھرمونگ بیدپا دوی بالا ن٘یا سی دی ذمہ داری انشاءاللہ بہتر انداز کھہ بین یود۔ اونگمن نہ ہمیں امید ہے کہ ن٘ئی اونگ نو پی نیا نسل ژھونژے فلونگ ن٘یا مُدوسے اونگ نو پی 12 سال، 14 سال جوان کُن انشاءاللہ کھونگ دیو اس سے بھی بہتر انداز کھہ مولانا نمبو سے محبتی عقیدی انشاءاللہ اظہار کرتے رہیں گے۔ شکریہ بھائی، ن٘ئی دوبارہ یری دوبارہ شکریہ ادا بید۔ دو، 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 ن٘سکور، آفرین، آفرین، آفرین۔ ن٘سکور ن٘ی روزیونگ، آفرین، آفرین۔ لبیک یا مہدی! لبیک یا مہدی! اللهم صل. بسم الله الرحمن الرحيم.